حفاشي منتي معكن زبلا يبلان عينات الدفن دمس حفاشي منتي معكن زبلا يبلان عينات الدفن سلام كبراتن كبرانن تخطاتلتي مدبات دمس حفاش إيرترا دمس حفاش إيرترا النهات لومي مبل 4 كلتن عمتا رقيس علام نلومي كابتوم آبتا دمس حفاش اتبل مسيحت زتدالو قلفتشنا كنقربنا أرون عنداي بمجمريا صحافي جدف أتو الأمين محمد سعيد نمسرتا دمس حفاش إيرترا زدرخ كونة عملكيتو كم زيبل أبقات أمين بمسرات دمس حفاش إيرترا بزعبة تاريخوي قعزة دمس حفاش إيرترا مجلس أزيا قداسيو دحر بايتا أما عبابلا ميديا مرأيكا تبسح نزولو درجة نصور سئلي أمهاب حقازيو ميديا أب إيرترا أب جزية ألياني جميرو أليان نناتو ربحا ممرحيتات يوص بزيت فلاليو من قدتات أب أخيباتات أمرعا نتناتو بوليسن مدباتن مجلس بزيت فلالي ميدا يتكام نيرو إنجليز مسمسة أمنا حسيش حنت شعات ميتين 4 حدن نمجمر تأوان حد أواج أوتيو كابلو من دحر بماس ميديا مالت مرخبي بوزهان ممرحتاتنا كنوصينا حزب دما بزعبات زقبر كفالت أولوو ريتون تلوو ميدا يتقم زبل أواج سلازي حزب إيرترا نفل ماغزي بمطنو حساباتو زغص الميديا اب اوان ممحدار انجليزيو دارغات جميرو كنبل نخل ازي نزمناو ماس ميديا مالتنا ينبر ايرتراوي كابتنت اتحزو اب كبسا متحتن اب زتفلاليو كالوت بوتاتاتن اب مرعا حزنن كال اغاطاميتاتن بغطمي بماسه بدرفي بسعسعت وزته حبريتا يلاوت نيريو زمناو ميديا دما اب حمساتات بفلاي دما أب جزية فدرشن عزيو سفحن يرو انت خونه اتشعو زنبري غازيطاتات مسألاماتات إثيوبيان دقفتان زخيس سلازي نبري بزيت تفلالي ميلاتات كمز الدخمن أب مودعتا دما كمز عصفان تجيرو أب سوساتات عطول دا أبول دماريام نفس الدد دحر ممرحهم كاب كايرو دمسي إرتراويان ستسمي مدب براديو يفنون يرم جبساويان بفلاي سرعات عبد الناصر مسهايدة سلاسة أركنات مسجمرقن دمسي إيرتراويان راديو دمس أبونبو طفيو أفلما سوساتات تقادلو حرنت إيرترا زتفلالي مسيحتات حانت كابعتن سورة استسميت بعرب تقرنيان إنجليزن أورا أبهاقرات أعراب كزرقح جميران برات بزتفلالي ملك عدما نقول داي هزبي إيرترا أب مرداء حقازيت نيرا أب قدي الزمن كفلتاتون نفس وكف كفلي نناتو أقباب مراقبيتات نير ويو بروشر وي بامفليت مزرقح سميناراتن أخيباتاتن مكيات أب جزية مرعا حزنن كالإسباو قطاميتاتن نهزب حبريتا مسناق كمناي مراقبي أقباب يسرح اللهم نيرو مسمولات إسباو جنباركا أب عدن بيروتن قبسن كمون أبتي إسباو حيلتاتن كساقاسولو زنبرت كبابيتات زتفلالي صحفات بمزرقحن سمينارات بمكيادن بوليس هزباو حيتات زنس أبارقن نقوقي مسمر تقادلو حرنت إيرترا زئرمن ناي ميديا سراحات يكايد نيرو أبشحنت شعات 273 أبقرقر حانتي نايزينا كفل نيراتنا أبقو غازيطان راديو نممسرات ناشتو نايفتنا مصنعتتات يقبر نيرو كموسيو تخا أبتا عمتتي ناشتو محتم كن مسرت بقعنا نبوليتيكاو تمرتي كغرقل زخل ممهار صحفات أبتو بوتانا تصحفقا نابز سمران كالوت كتماتات إيرتران انتلاي نابز التفلالي كتماتات إثيوبيا كزرقح جميرو أوشتي إيرترا اتو صحفات أب كتماتات اسمرا باصع أقردت كرن يزرقح نيرو علاماتات زباو حالتات ناب هزبي نمتحللافن زي قنوع بوليتيكاوي أسرار حاتقادلو حرنت إيرترا نمن كافن زعلم الصحفات بعقمة ودب يزرقح نيرو
ድምፂ ሓፋሽ እምበኣር ድሕሪ ከምዚ ዓይነት ኩነታትያ ኣብ 1979 ተመስሪታ እቲ እዋን ስትራቴጂያዊ ምዝላቕ ስለ ዝነበረ ቀንዲ ዕላማ ምስረታ እዛ ሬድዮ ነቲ ስርዓት ደርግ ህዝባዊ ግንባር ጠፊኡ ኣኺልወዩ የለን ክብል ዝነዝሖ ዝነበረ ፕሮፓጋንዳ ንምብዳህ ተባሂሉ እዩ ካብ ትፅቢት ነፍሲ ወከፍ ወፃኢ ድምፂ ሓፋሽ ኣፋሓ ተመስሪታ ድምፃ ካፋሕ እንተነዊሑ ናብ ከማፍዓበት ናቕፋ ቶኮር ከባቢ ፖርት ሱዳን እንተ በፂሓትልና ንገዛ ርእሱ ሓደ ዓብዝላዩ ኢልናይና ንኣምን ነርና ብኸምኡ ጀሚራ ድማ ህዝባዊ ግንባር ዘተንፈሶ እናተንፈሰት ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ዝበለፀት መሳርሒ ትውድብ ኮይና ንዝሓለፈ 40 ዓመታት ኣብ ምግልጋል ትርከባላ ኣደ ብሉፃት ወረስትን ኣውሓስትን ምዃና እንሆ ጸኒዓ ዘጽንዓት ንማሕለኻታት ጸላእቲ ዝበድህት ተኣማኒትን ክብርትን ድምፂ ሓቂ ክትከውን በቂዓ ሓራይ ኣብ ካልኣይ ውድባዊ ጉባኤ ምስ መደብ ምቅልጣፍ ናጽነት ንኣተሓሕዛ ድምፂ ሓፋሽ ዝምልከት ዝተወስደ ውሳኔ ነይሩ ዶ ሓደ ካብ ኣተኩሮታት ካልኣይ ውድባዊ ጉባኤ ምሕያዝ ዜናዊ ስራሕ ነይሩ ብኡ መሰረት ኣብ ኣወዳድብኡ ትሕዝቶ መደባቱ ቅርጹ ኣገባፈነውኡ ድርኺት ክፈጥር ዝኽእል ካብ ዓዲ እንግሊዝ ዓዲ ጣልያንን በይሩትን ብዓቕሚ ህዝባዊ ግንባር ሬድዮታትን ምስኡ ዝኸይድ ሓጋዝ መሳርሒታትን ተገዚኡ ክመጽእ ጀሚሩ ኣብቲ ጉባኤ ከም እተዘርበሉ ሓደ ካብቲ ህዝባዊ ግንባር ዝሰርሓሉ ዓበይቲ ንጥፈታትን ብደረጃ ክፍሊ ክምስረት ኣለዎ ተባሂሉ ዝተኣመነሉን ኣሃዱታት ክፍሊ ዜናን ባህልን ነይሩ በዚ ድማ ክፍሊ ዜናን ባህልን ኣብ ኣሃዱ ዜና ኣሃዱ ምንቅቃሕ ኣሃዱ ማሕተም ተመዲቡ ፖሊሲታቱ ኣነጺሩ መደባቱ ሓንጺጹ ስርሑ ብዝሓሸ ደረጃ ቀጺሉ ሓደ ካብ ክብርታት ድምፂ ሓፋሽ ብዝተኻእለ መጠን ንዝተፈጸመ ንጥፈት ወይ ውፅኢት ብሓቅነት ምግላጽ ነይሩ ንኣብነት ኣብ እዋን ኩናት እንፍንዎ ዝነበርና ንምውታት ቁስላት ኮነ ዝዓነወ ንብረት ጸላኢ ዝምልከት ጸብጻባት ብስነ ስርዓት ዝተታሕዘን ህድእ ዝበነን ዘይተጋነነን ነይሩ ንኣብነት 100 ኣባላት ሰራዊት ጸላኢ ከም ዝመቱ ሓበሬታ በጽሕካ ከሎ ካብ ምሕር ጥንቃቐ ክንዲ 100 ትብል ቁርብ ከተውሕዶ ትፈትን በኢትዮጵያ ዝዝርጋሕ ዝነበረ ወታደራዊ ጸብጻባት ግን ብመንጽሩ ብዕጽፈታት ኣጋኒኖም ናይ ምቕራብ ባህሊ ነይርዎም ሓደ ካብ ፖሊሲታት ወይ መምርሕታት ድምፂ ሓፋሽ እምበኣር ኣብ ዜናዊ ስራሓት ነገራት ዘይምግናን ሓሶት ዝመስል ሓበሬታ ንፈንወ ዘይምቕራብን ኣብ ቆይቁን ምልልስን ዘይምእታውን ነይሩ ንኣብነት ወያኔ ኣብ ድምፂ ሓፋሽ ኤርትራ ፈንወ ከካይዱ ህዝባዊ ግንባር ኣፍቂድሎም ክነሱ ክንዲ ነቲ ጽቡቕ ድሌት ናይ ህዝባዊ ግንባር ተጠቒሞም ፖሊሲታቶምን መስመራቶምን ዝገልጹ ኣብ ቆይቁን ንህዝባዊ ግንባር ተገልቢጦም ኣብ ምጽራፍን ምንሻውን ክጽመዱ ይመርጹ ነይሮም ንህዝባዊ ግንባር ናይ ብርጅዋ መሪሕነት ዘለዎ ግንባር ብምባል ዘቆናጽብ ዜናን ጸብጸባትን ብገዛእ ሬድዮና እናፈነውን እናሰማዕናን ከለና ግን ከምዘይ ሰማዕና ንሓልፎ ነርና ተራ ድምፂ ሓፋሽ ኣብ ምምጻእ ናጽነት ኤርትራ ብሓፈሹ ከመይ ትግምግሞ ንዝብል ሕቶ ህዝቢ ንድምፂ ሓፋሽ ብሃንቀውታይ ዝጽበያ ነይሩ ወላ ኣብቲ ብዓፈና ማለት ጃሚን ንምስማዓ ኣጸጋሚት እትኾነሉ ዝነበረት እዋን መስመራት እናቐያየረ ይከታተላ ነይሩ ጸላእቲ ድምፂ ሓፋሽ ብፍላይ ኣብ ከተማታት ከምዘይ ትስማዕ ንምግባር ኩሉ ዓይነት ምቁጽጻራት እዮም ዘካይዱ ነይሮም መከታተሊ መስመራት ኣምጽኦም እትፍነወሉ ቦታ ብምፍላጥ ንምጥቃዓ ከምኡውን ድምፃ ንምዕፋን ፍሉይ ኣሃዱታት ኣዋፊሮም ነይሮም እዮም ድምፂ ሓፋሽ ዝሰምዐ ሰብ ገበን ከም ዝፈጸመ ተወሲዱ ኣዝዩ ከቢድ መቕጻዕቲ ይብየነሉ ነይሩ ድምፂ ሓፋሽ ክሰምዑ ስለ ዝተረኽቡ ጥራይ ክሳብ ብሞት ክቐጽዑ ዝተፈርዱ ሰባት ኣለዉ ዜጋታት ንጎ ምስ ተንሱ ቡን ከይሰተዩ ቅድም ድምፂ ሓፋሽዮም ዝሰምዑ ነይሮም ነቲ ፖለቲካዊ ሃዋሁ ቃልሲ ህዝባዊ ግንባርን ምስ ጸላእቲ ዘካይዶ ዝነበረ ግጥማትን ብፍላይ እቲ ኣንጻር ጸላኢ ዝግበር ዝነበረ ወታደራዊ ስርሕታት ከምኡውን ዘካይዶ ዝነበረ ፖለቲካዊ ምንቅቃሕ ናብ ህዝቢ ከም ዝበጽሕ ኣብ ምግባር ድምፂ ሓፋሽ ዝነበራ ተራ ዝለዓለ ነይሩ ኣብ ደገ ዝነብሩ ኤርትራውያን ከዓ መደባት ድምፂ ሓፋሽ ብካሴት ቀዲሖም ናብ ጽሑፍ ገልቢጦም ብፋክስ ገይሮም ናብ ኣሜሪካ ኤውሮጳን ዝተፈላለየ ቦታታትን ይሰድዎ ነይሮም ስለዚ እቲ ኣብ ኣሜሪካ ዝነበረ ሰብ ናይታ መዓልቲ ዜና ኣብ ዘለዎ ቦታ ኮይኑ ኣብ ውሽጢ ይገዝኡ ከሎ ከንብባ ይኽእል ነይሩ ክሳብ ምምጻእ ናጽነት ድማ ድምፂ ሓፋሽ
عزيلو عز خونه ترات تصوت نيرا كنبل نخلينا لساني دحايي مستياتي أبسريت ورعودي لساني دحايي مستياتي أبسريت ورعودي أبعغ مسب يخون مسارحتات فنوي زقاتم زنبرة بطوطات بخمي كسجر كيلو نزبل حتو صحافة قدف آتو الأمين محمد سعيد هزباو جنبار مسكونتاتو زخيل عب نفسنا ينان وركوس دقفنا يكالوت حتيتنا أين فلتن زرخبنا يون يبلنان أبزي نازينا وي ناي ميديا كنزارب انتخيناخا عفلما بناتنا عقمز تمسرتا عبيات محتم بتشعو زركب زنبرة ماتريال جيرنا نممع بالن نسرح نيرنا بستينسل الناتبع زحخا كم أواج ويوسيت أخيبا مريحنت زامسلا حبريتاتات النات صحفة يزرقح نيرو مسم مصر دمس حفاش إيرترا حسابو صبوق جيرو كصحف زخيل زبالة تقادلاي ويدما كاب دقة تماهيرو زسلفنا بدمس حفاشو زمدب نيرو كمسل زخوني دمس حفاش دويلة كتمكت كيلام كابت مصرت كساب لومي حنت معالتو انتخون تطويلا ايتفلتن اب غزي قاسي زنبرمو زتقيرن تلو فروه كجمرن كلا اتقالو حوز نبرت نايتوكس دمسيو دحر ناصنت كم زترر تغيرو اب غزي ناصنت اتسرحات بملؤ بحدش اغباب كم زودب كوينو نسو طراي زيكوني اتوم ابو زنبر ابالات دمص حفاش وي زبصحو اب دمص حفاش زتململون اب زينا تمكرن عقمن زدلبون زبزحو أمباسادرات كونو كلو بزحات كالوتون ناب كالي زعابي سرحات تمديبهم إذك خون كلغن إتا راديو كمزي تهسن إتا زدل سرح دما كمزي قدان بأنصارو كمزي معبل نمقبارو مزناق ناي ساعات يقبر نيرو بحفشو عب كل نتفتات من أبي بوتا انت تمدبا يتمع ويحيش بزبل مدبا عبالات يكايدن يسرعن بمنبارو انه نابز زلنا زيناو معبالي تبصحو كنبل نخل ترى دمص حفاش إيرترا عب اوان ريفرندم بخمي تذكرو وصيت ريفرندم مس تفلطه يذكرن سبات موت كم ادم كبرو يسمعو نيرم ريفرندم بدمص حفاش مستعوجن وصيت ريفرندم دما مستنغرن بقى ولا حجين تموتنا زسكف يبلنان انقو عزرعنا زبلو بزحات يمنيرم عب اوان ريفرندم ترى دمص حفاش عم مغسغاس حزبي كساب كندي عبي كم زنبره كابز قالات زي مردا يكال مسرح ريفرندم عب كل بوتاتات نخعوت عب مغسغاس كوني وصيت ريفرندم ناب حزبي إرتران علمن عب مبصح كاندي تواصايت دمص حفاش منبره كاب حنغولي زي تحكف فصاميو الى بحصر زبله كغصو خل حراي عبركتو دمص حفاش إرترا اب طمرت إرتراوያን بخمي يغلص እቲ ጥምረት ኣዝዩ ዓብዩ ሓያልዩ ድምፂ ሓፋሽ ሃገርን ሃገራውነትን ኣብ ህዝባ ዝነጠቀት ሓያል ማዕከን ዜና ክንብላ ንኽእል እዚ ኩሉ ናብ ህዝባዊ ግንባር ዝተሰለፈ ሓፋሽ ዳርጋ ኩሉ ብመንገዲ ድምፂ ሓፋሽ ዝፍኖ ዝነበረ ፖለቲካዊ መልእኽትታት እዩ ስርዓታት ሃይለ ስላሰን መንግስቱ ሃይለ ማርያምን ሓያላት እዮም ነይሮም ዓቕሚ ነይርዎም ገንዘብ ነይርዎም ደገፍ ናይ ዓለም ነይርዎም ህዝባዊ ግንባር ግን ብንኡስ ዓቕሙ ኣብ ንቕሓት ህዝብን ተጋዳላይን ተኣማሚንዩ ዝቃለስ ነይሩ ናይ ቃልሲ መንፈስ ኣብ ልቢ ነፍሲ ወከፍ ዜጋ ከስርጽካ ድምፂ ሓፋሽ ዝተጻወተቶ ተራ ቀሊል ኣይነበረን ተራ ድምፂ ሓፋሽ ኣዝዩ ወሳኒ ነይሩ ሓደ ካብቲ መሳርሒ ህዝባዊ ግንባር እዩ ልካ ከምቲ መድፍዕ ጠያይት ስንቂ መድሃኒት ኣብ መምጻእ ናጽነት ዓብ ተራ ዝተጻወተ ድምፂ ሓፋሽ እውን ንምዕዋት ዝቓልሲ እዚ ሓንቲ ካብቶም ዓብ ተራ ዝተጻወቱ ረቋሒታት እያ ኢልና ክንዛረብ ንኽእል ባሕቲ ጥሪ ኣብ 79 ግዜ ምዝላቕ ትጠፊቆም ክበሃል ተወሊዳ ድምፂ ሓፋሽ ኤሪትራ ንፈተውቲ ህላውየና
أبسيرا صلاح حفيرا ድምፂ ሓፋሽ በፂሓቶ ንዘላ ደረጃ ምዕባለ ብኸመይ ትገልጾ? እወ ሕጂ ክሪኦ ከለኹ ብስምዒት ዘይኮነ ክፈርዶ ካብ ትፅቢት ንላዕሊ እዩ ብሓቂ ዝተሓላለኸ ኩነታት ተሰጊር እዩ ኣብዚ ደረጃ እዚ በፂሕና ዘለና ዜና ክንጅምር ከለና ኣጸቢቑ ይዝከረኒ ኣብ 1972 1973 ሓንቲ ስቲንስል ሓንቲ ማሽን ታይፕ ራይተር ማለት ጸሓፊት መኪና ሓንቲ ንእሽቶ ቴንዳ እዚአን ነይረን ንሕና ካብ ቦታ ናብ ቦታ ብኣድጊና ንጓዓዝ ኣብ ርእሲ ዓዲ ብስቴንስል ዝጸሓፍ ዝነበረ ፓምፍሌት ንኣብነት ተባዚሑ ናብ ኣስመራ ከም ዝኣቱ ይግበር ነይሩ እዚ ኩሉ ተሰጊሩ ሎሚ ኣብ ቦታኻ ኮፍ ኢልካ ዘድልየካ ሓበሬታ ክትረክብ ከለኻ ቀሊል ነገር ኣይኮነን ገና እውን ካብዚ ንላዕሊ ክንገብር ንኽእል ኢና ዝብል እምነት እዩ ዘለኒ ንሕና ኩሉ ኣለና ዓቕሚ ኣለና ተባዕ ህዝቢ ኣለና ህዝቢ ኤርትራ ካልእ ህዝቢ ነይሩ እንተዝነብር ክነብር ኣይምኽኣለን ነይሩ ብሓቂ ዝብለካ ኣብ ልዕሊ ኤርትራ ዝተገብረ ውዲት ሓደ ሲሶ ካብኡ ኣብ ዝኾነ ህዝቢ ተፈጺሙ ነይሩ እንተዝነብር እቲ ህዝቢቲ ኣይመሃለወን ጭቡጥ ኩነታት ናይ ኢራቅ ሶርያ የመን ንርአ ኩነታት ናይዞም ጎረባብትና ንመልከት ሳላ ጽንዓትና ሳላ መስዋዕትና ሳላ ረሃጽና ሳላ ዝሰራሕና ሳላ ዝተባዕና ሳላ ንመሬትና ደዊልና ተገቲርና ዝበዳህና ኣብዚ ደረጃ በፂሕና እዚ ቀሊል ነገር ኣይኮነን ኣብዚ ናይ ማስ ሚድያ ዝለዓል ዘሎ ኣርእስቲ እውን ካብዚ ንላዕሊ ክንገብር ከም እንኽእል እተኣማመን እየ ኣብ ሓፂር እዋን ድማ እዚ ዝብሎ ዘለኹ ክትግበር ምዃኑ ኣኣምን ብዝበለፀ መንገድን ዓቕምን ሓበሬታ ንህዝቢ እነብፅሓሉ ኩነታት ክንፈጥር ንኽእል ኢና ሬድዮ ኣሎ ቴሌቭዥን ኣሎ ሳተላይት ኣሎ ዓቕሚ ክእለት ተወፋይነት ኣሎ ካበይ ዝመፀ ተኣምር እዚ ንገዛ ርእሱ ብዙሕ መፅሓፍቲ ክፀሓፈሉ ዝግባእ እዩ ስለዚ ናይ ብሓቂ ኣብ ዜናዊ ስራሓት ጥራይ ዘይኮነ ኣብ ፖለቲካውን ልምዓታውን ስራሓትና ኣብ ምሕያል ህዝባዊ ግንባር ከምኡውን ኣብ ምንጋስ ማሕበራዊ ፍትሒ ብዙሕ ክንሰርሕ ከም እንኽእል ኣነ እተኣማመን እየ ጸሓፊ ግደፍ ኣቶ ኣልኣሚን መሐመድ ስዒድ ኣብ መወዳእታ እንኳ ኣብዚ ደረጃ ብፅሓና ብል ነቶም ዝተሰውኡኻ ቅሰኑ ኣብቲ ዝድለ ተበፂሒ እዩ ዘሎ በትናታትኩም ቃሲ በትናታትኩም መስዋዕትነት ኤርትራ ኣብዚ እዋን እዚ ኣብ ዝበረኸ ቦታ በፂሓላ ብሎም ሕጂ እውን ክንሰርሕ ንኽእል ኢና እዛ ትንፋስና ክሳብ ዘላ ክንሰርሕ ኢና ደኺምና ኢና ትዒብና ኢና ከምዚዩ ከንዕርፍ ዶ ዝበሃል ነገር የለን ክንሰርሕ ኢና እዚ ናትና ናይ ስራሕን መስዋዕትነትን ባህሊ ብኩሉ ሸነኻት ከም ዝውረስ ንምግባር ክንፅዕት ኢና ይቐኒየለይ ባሕቲ ጥሪ ኣብ 79 ግዜ ምዝላቕ ትጠፊቆም ክበሃል ተወሊዳ ድምፂ ሓፋሽ ኤሪትራ ንፈተውቲ ህላውየን ኣበሲራ ፀላእ ሕፊራ እምበኣርከስ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዚ ክትከታተልዎ ፀናሕኩም ንፀሓፈ ግደፍ ኣቶ ኣልኣሚን መሐመድ ስዒድ ዝገበረሉ ቃለ መሕትት ነይሩ ንስለም ክታልኩም ኣመስግን ሰላም